اے پرچہ گھن کے آیا، او فرید نہیں کھڑا، پولیس والا، جے کو گھروں دال منگدے پاوے تے نندر آ ویندی ہے۔ اوں میݙی اتھاں بے عزتی کیتی ہے، میں ولا AIN 8654 دا سینئر صحافی وی ہاں۔ اچھا۔ ہی چوٹی دے وچ میں رہوݨ والا ہاں۔ اے سارے دے سارے جتنا انتظامیہ کھڑی ہے، میکوں ساری دی ساری اے ڄاݨدی ہے۔ اچھا۔ لیکن اے عزت کہیں دی نہیں کریندے۔ میں اے سی صاحب کوں آکھساں، خاص طور دے اتے مہربانی کر کے اے جتنا انتظامیہ اتھوں دی تحصیل کوٹ چھٹے دی کوں ساری دی ساری کوں چینج کر ݙیوے۔ اچھا، نا، اے لوگ لائناں نہیں بݨیندے، او تے تنگ تھی ویندے۔ او انکل، اے صرف ڈرامے بازی بݨائی کھڑن، کہیں کوں کشے نہیں ݙیوݨی۔ ٻئے بندے دی بے عزتی کر کیتی، اوکوں تھپ مار ݙتے فرید۔ اچھا۔ اے ساݙی انتظامیہ ساݙی حفاظت کرݨ واسطے آئی کھڑی ہے یا ساکوں بے عزت کرݨ واسطے آئی کھڑی ہے؟ 10 کلو اٹا ݙیون، اوندے بعد دھیریں بھیݨیں ساݙیاں مزید بے عزت تھیاں ودیاں، تہاݙے سامݨے دی ڳالھ ہے۔ انہیں کیڑھا ساݙے نال اچھا کم کیتے؟ سارے کوں بے غیرت بݨائی کھڑے نے، سارا کجھ، ہر کوئی ہکو جیہا ہے، نہ شریف رہ ڳئے، نہ کمینے دا پتہ لڳدے۔ سارے اوباش ہن اتھاں، حقدار ٻہوں گھٹ ہن۔ جتنا وی ہن ڈرامے باز، انہیں دے اپݨے او کیا ہوندن، سلیپر سیل، جنہیں کوں اساں سہولت کار آہدوں، اٹا علیحدہ ڈھووݨ والے، مجھاں میاں علیحدہ ڈھووݨ۔ میکوں پتہ کائنی، میں ہی شہر دے وچ رہنا، میں 28 سال ہی شہر دے وچ گزاری ٻیٹھاں۔ میں کیڑھا ادارہ ہے جن کوں میں نہیں ڄاݨدا یا او میکوں نہیں ڄاݨدے۔ اچھا، ہݨ کیا کرن کیا اے رضا؟ کم از کم انہیں کوں حیا ہووݨا چاہیدا ہے۔ عورتاں آیاں کھڑن، پہلے تے انہیں کوں فارغ کرن۔ نہیں، نہیں، عورتیں دا تے علیحدہ لڳا کھڑے۔ کائے نہیں، سارا ڈرامہ ہے، ونڄ ݙیکھو۔ جیڑھا ہے نا تعلق دار، ݙو چار خوشامتی جنہیں دے یار ہن، او اٹے ہی گھندے پن، سارا کجھ کریندے پن، ورنہ سارے دے سارے اساں رنگے شریف آدمی ودن تے ہتھوں انہیں کوں بے عزت کرݨ واسطے۔ ایندی اوقات کیا ہے؟ اے ساݙے محافظ نہیں۔ اے میں تاں اڄ انہیں کنے بدمعاشیں کنے ساکوں ݙر نہیں لڳدا، جیڑھا ساکوں چوٹی دی پولیس کنے، خاص طور تے ہیں بندے کنے ݙر لڳدے۔ اچھا۔ جی ہاں۔